تو باید ما آئی ءَ زورگ ءِ کوشش ءَ بکنیں، و اے المی ایں۔ شرپداراں، ما مجلس ءَ نوں مہمان نیمگ ءَ رویں۔ ڈاکٹر صاحب، تو لس مردم مئے مراگش ءَ چارگا ایں و خاص کر مئے موضوع مناسبت ءَ آہاں چے گزارش کنے، چے دزبندی بوت کن؟ دزبندی مئے آنی گوما ہمیش انت، من پدا ہما وتی گپ ءَ جنی کہ دیم پہ وانگ ءَ بروئے۔ جی۔ کتاب بوانے۔ جی۔ کورس ءِ کتاباں وتی بوانے، ہاں۔ لبزانکی کتاباں بوانے، شاعریاں بوانے، نہ کہ ایوکا بلوچی بوانے، جی۔ بلکیں ہر زبان ءِ کتاب ترا کہ دست کپی، آ کتاباں بوان۔ جی۔ بلے درستاں چہ ساری من ہمے سرپد بیں کہ وتی اسکول ءِ یا کالج ءِ وانگ، ہاں۔ آئی ءَ چہ درستاں چہ گیشتر المی تریں۔ جی۔ آئی ءَ کہ تو وانے، آئی ءَ چہ رند اے دگہ اے بچار سیکنڈری اندر ءَ نا، ہاں۔ بلے تو کہ اسکول ءِ وتی کالج ءَ، اسکول ءَ، یونیورسٹی ءَ وانگ ءَ وتی کورس ءَ شری سرا بوان تاکہ دیمترا ترا ہمے گیشتر کار دیاں پدا۔ جی۔ باز جوان۔ جی شرپداراں، انچو کہ کورس ایجوکیشن مئے گپانی آسر ہمے آہگاں کہ ایجوکیشن سک المی و مروچیگیں دور ءِ ٹیکنالوجی آئی ءَ چہ فائدہ زورگی تو ترقی والا۔ جی، صورت بھائیان تو چے سرپد بے تئی مھلوکاں گوں ہمے دزبندی تئی چی بوت کن کس کمیں موضوع مناسبت ءَ کہ نوکیں بدلی، نوکیں تبدیلی زورگے والا۔ جی۔ بدلی، تبدیلی ایشن کہ اول ایشن کہ ترا وتی رویہ چینج کنگی ہے۔ جی۔ اور رویہ ءِ واسطہ مات و پتاں گوں منی دزبندی ایں کہ لوگ ءِ تہا استیں ہما چک ءَ را تربیت بدیاں کہ آ ایجوکیشن ءِ نیمگ ءَ اور آ تعلیم ءِ نیمگ ءَ فائدہ بہ بیت۔ جی۔ دومی منی دزبندی گوں نوجواناں، گوں کسانیں منی گہاراں و براساں گوں ہمے دزبندی ایں کہ تو گپے جا، آئی گپے جا، آئی گپے، ایشرا گوش مدار، ہر وھدا بواناں۔ ہاں۔ کتاب بواننتیں، اسٹڈی بکننتیں، ہر چیز بارا اسٹڈی بکننتیں، نوں آئی ءِ استیں بارا پدا آ جاگہے گپ جت کناں۔ جی۔ تئی منی آئی گپاں ایکا، مطلب، اگہ یا کلیئر نہ باں یا آیانی تہا کم و باز، معذرت گوں کہ غلط بیانی بیتیں۔ اگہ آ چیزے کہ وت واناں، وت اسٹڈی کناں، آ وت سرپد بنتیں کہ ایشی ءِ تہا چے است، چے نیستیں۔ جی۔ اور دومی منی گوں ماتاں دزبندی ایں کہ ہمے چماں کہ وتی چکا بچکے نہ چاراں، ہمے چماں وتی جنکیں چکا و ہمے وڑ وتی بچکیں چکے واسطہ، آئی ءِ ایجوکیشن ءِ واسطہ ہما امیدا داراں، ہما امیدا وتی جنکیں چکے واسطہ بدارنتیں۔ منت واراں واجہ تئی باز پکا باز۔ دارنت تو گوشتگ، تئی گپا ضرور ضرور۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، ما تئی لک منت کہ شما بے بہائیں وھد کشے تو مراگش سمائین۔ جی، صورت بھائیان تئی ہم مہربانی۔ منت واراں جی شما باز۔ جی، شرپداراں، مجلس دیما گڈسرا سر بوتا کہ ما سرحال بازیں گپے پش کپت، بلے کوشش کو کہ مئے مقصد واز و نصیحت نہیں، مئے گزارش ایں ہرچو کہ ما مہماناں سرپد باں آنی خیالاں کہ بھئی اے وڑیں چیز زندگی ضرورتاں کہ ما بدیں بنیاد پرستی روایتی مہ بیں، نوکیں دور ءِ ضرورتانی مطابق وتی زند ءَ ہمگرنچ بکنیں، گڑا لازم سماجی حوالہ ترقی کنیں۔ شرپداراں، مروچیگیں مراگش ءِ ڈائریکٹر کارمستر کلیم اللہ بلوچ و انجینئر محمد قاسم، منظور بلوچ و وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔